داغماي سلامتنا يبصحكم كبرات تخاتلتي شعت شدشتن فرقان اخيلو قندي نطبتادو بمفلام زينا مكونن حبريتان غوسغواسن منستر مكلخال زدالو مرئيت قبان قرصان تقفيتو ابن زوبا بريخ زت تخلا غراب 900 تصديقهم الشباب اب ممحدار كبابي غاريسا ناي كينيا بزكايرو متقعتي سلسته ممهران كقتلون كلو مدبر بوليس تقاصيلو اب امريكا بزتخسته ببرتوع نفاسن زنابن زتسنه هبو بلا بوحدو 11 سبات مويتو زرزرو كلتشحال اسران مكونن حبريتان غوسغواسن منستر مكلخال بمغنيات حدش عمد كلتشحال اسران زدالو مريت قبان قرصان تمالي 13 طري اب كتما اسمرا ادراش زي جاليري بحلقه تقلالي ستاف منستر مكلخال جنرال فيليبوس ولدي يوحنس تقفيتم ابتي سنه سرعات محداري زوبا ماكل ماجر جنرال رمضان عثمان اولياي كوميشنر باهلن سبورتن امباسادر زمد تقله كمون كالوت العلوت ازست منستر مكلخال ترخيبهم نيروم اتن مريت قريب زلو سنه طباباوي تحستو نباهلن منبابرون حزب ارترا نغعزو حرنتاو قاسي كمون مدبات لمعاتن مخبار للاونتن زنصبارقيوم اب مكونن حبريتان غوسغواسن منستر مكلخال حلافي سنه طباب ويزرو صوفيا صالح نيرنا بزابتو حبريتا ابز مرئيت اب زحلفو 10 عامات زتدالو ناي قبان قرصان سرحات بوكلنا قريبهم كمزلو حبيرام ازي سنه طباباو مرئيت كسب 14 طري نحزب كفوت كوينو كمزقني كاب اوها ترايت مرئيت ترخب حبريتا ينصر ابزوبا ماكل نزوبا بريخ كابز تتخلى اقراب اتي اسا 900 كم صدقه بعسر تخلت طري ابز تخيل جمجام تجليصهم ابتي ام حداري زوبا ماكل زي تساتفو ركب مسرح مقراب اللمعات بقولن معقب حمدن ماين بصبوق كم تتجبره تجمجمو شفنا وفري كتابه صري انقصي 76 كم زنبره زنه صري صبصابت نزوبا 500 كابز تمزغبو تمهارو كم زقارصو ጠንቅታቱ ድማ መጉዳል ተገዳስነት ጽልዋ መዛኑ ከመون ተحت መከተታል ወለድን መሃራንን መኾኑ ተነጽሮም አማሐዳርቱን ዞባ አቶ ተስፉ ተስፋጽየን አብዛቦ መግለጺ ብልዑል ተሳትፎ ህዝቢ ዝተሰላሰሉ መደባት ማዕቃማይን ሐመድን አበ 2019 ካብዝ ተተግበሩ አበይት መደባት መንባሮም በመጥቃስ ህዝቢ ከመወትሩ በሐያል ወዳበ ተሳትፎ ከዕዝዝ አዝኸኺሮም اما حداري زوبا ماكل ميجر جنرال رمضان عثمان اولياي دما حزبي ابزي تاتي زل حدش موال نعو زبقع ودابيتات بمحيال ابركتو كعزز تلابيوم تساتفتي بوغنوم ابتنو زوبا نفعات سبرتاويان يفريو سلازلو مچو تحت قرصي كواددلهم صرغياتات تعريو اغلغلوت حزباو مغعازيا كباصح صقما صوري ستباي دما فتح كنادي يلو زبلو ريتو تقريبهم امنو زوبا بريخ 13 موالس صرات 15 ناي مباتا شدشته ماكلاي 3 دما كلاي درجه ابيات تمرتي كلوان كلوا تساتفن دقارستو 49 ميتاويت بصح كم زلو كفلت تخايل لهم امنو زوبا جندا دحنت ادن حصان نموحاس اب مبرخ افلطو نقحات النفس صورات زتكوره مدبات بزحيله كدفالو مسخاخر قريبو علافيا غلغو طعنا ابتنو زوبا اتو مكونن جبر مدن ابزاب حبريتا اب 2019 اب مكتتال قدمن تحرن حرسي زحش سراح كو انت تعمي جنا اب جزئن زغلاغلا نفسو صرا سلازلوا قدا دحر حرسين زغاطن طعناو صقمات نمكتتال اشغار كوين كم زلو حبيروم نزغاطم زلو بدوتات نملاي ام حدرتي كبابي بحفشه عليتي سرابيتات كاب فلاي مسب مويا طعنا توهيدوم حبراوي صاري كايدو تحساسيبو ابتي جمجام تساتفو اب مباتا كنكن قدم حرسي جميرن زقارص نفس صورات صقماتن تلديو مصبي نفس صورات زهنصلو كنتات كفطر كمون اب ممحدرات كبابي كوميتيتات مكتتال طعنا ادن حصانن كقوم زبرو ريتات تقريبا اما حدار النزوبا جندا عطو عمر يحيى اب ذهبو مزازم قال نفس صورات دحنتن دحنت عشلن نموحاس ابتكلات عنا كجلاجلان غبو مكتتال كجبران تلابيوم بوليس نزوبا دقم حاري ابزق نيات زي نتمهارو ماكلاين كلاين درجه ابيات تمرتي
ኣብ ሕግና ግዳስነት ምኽባር ሕጊ ኣብ ምስፋን ሰላምን ምርግጋእን ዘተኮረ ኣስተምህራዊ ሰሚናራት ኣካይዶም እቲ ዓመታዊ ጸብጻብ ገበናትን ሓደጋታት ትራፊክን እውን ዘጠቓለለ ርክብ ተምሃሮ ካብዚ ሕጋዊ ተግባራት ነፍሶም ክገጡን ምስ ፖሊስ ዘለዎም ምትሕብባር ክደንፍዑን ዝዓለመ እዩ ኣብቲ ልዕሊ 4500 ተምሃሮ ዝተሳተፉ ኣኼባታት ኣብቲ ንኡስ ዞባ ብዘጋጠመ 110 ሓደጋታት ትራፊክ 4 ሰባት ህይወቶም ክስኡን ከለዎ 17 ኣካላዊ ጉድኣት ከም ዝወረዶም ልዕሊ 10 ሚልዮን ናቕፋ ዝግመት ዕንወት ድማ ኣብ ንብረት ከም ዝወረደ ተገሊጾም ገበናትን በደላትን ንምክታእ ዝካየድ ዘሎ ጻዕሪ ብዝምልከት ድማ ኣዛዚ ፖሊስ ንዞባ ደቀ ምሓረ ኣቶ እድሪስ ኣሕመድ ንቕሓት ንምብራኽ ዝካየድ ጎዝጓሳት ዘተባብዕ ውፅኢት ይርከቦ ከም ዘሎ ብምጥቃስ ተምሃሮ ኣበርክቶኦም ክዕዝዙ ኣዘኻኺሮም እዚ ድምፂ ሓፋሽ ኤርትራ እዩ አልሸባብ ምስ ሶማል ኣብ ዘደው ከባቢታት ኬንያ ዘካየደ ዘሎ ሽብራዊ መጥቃዕትታት ኣዛይድዎ ከም ዘሎ ኣብ ዝግለጸሉ ዘሎ እዋን ኣብ መምሕዳር ከባቢ ጋሪሳ ናይ ኬንያ ንኣብያተ ትምህርትን መደበር ፖሊስን ዕላማ ዝገበረ መጥቃዕቲ ከም ዝፈጸመ ማዕከናት ዜና ንሰብ መዚ ኬንያ ብምጥቃስ ብ13 ጥሪ ኣቃሊሐን በቲ መጥቃዕቲ ብውሕዱ 3 መምሃራን ከም ተቐትሉን ሓደ ትሕቲ ዕድመ ተምሃራይ ከም ዝቆሰለን ክግለጽ እንከሎ ኣብቲ ከባቢ ዝርከብ መደበር ፖሊስ ከም ተቃጸለ ተሓቢሮም ብዘይካዚ እቶም ሽበራውያን ኣብ ታሕቲ ቅርጺ ቴሌኮሙኒኬሽን ዕንወት ከም ዘውረዱ ፖሊስ ኬንያ ኣፍሊጡሎም ኣብ ዝሓለፈ ሰሙን እውን ኣባላት አልሸባብ ምዃኖም ዝተገልጹ ዕጡቓት ኣብቲ ከባቢ ንዝርከብ ናይ ቴሌኮሙኒኬሽን ኣዕኑት ዕላማ ዝገበረ መጥቃዕትታት ኣካይዶም ምንባሮም ዝዝክሩ ጸብጻባት ኣብ መንጎቶም ዕጡቓትን ፖሊስን መምሕዳር ጋሪሳን ብዝተኻየደ ምልውዋጥ ተኹሲ 4 ቆልዑ ከም ተቐትሉን ሓያሎ ካልኦት ከም ዝቆሰሉን ይዝከር ኣብ ሰፊሕ ከባቢታት ደቡባዊ ሕብራት መንግስታት ኣሜሪካ ብዝተኸስተ ብብርቱዕ ንፋስን ዝናብን ዝተሰነየ ብቡላ ብውሕዱ 11 ሰባት ከም ዝሞቱ ተሓቢሮም መብዛሕትኦም ግዳያት ኣብ ክፍላተ ሃገር ኣልባማ ሉዊዚያናን ቴክሳስን ዝቕመጡ ምዃኖም ድማ ተገሊጾም ኣብተን ክፍላተ ሃገር እቲ ህቦቡላ ብዘስዓቦ ሓደጋታት ኣለቕለቕን ካልእን ሓያሎ ኣባይቲ ከም ዝዓነወ ቀንዲ መስመራት ጽርግያታት ከም ዘዕለቕለቐ ቀረብ ሓይሊ ኤሌክትሪክ ኣማኢት ኣሽሓት ተገልገልቲ ድማ ከም ተቋረጸ ተሓቢሮም ብኣማይ ዝቝጸር ካብ ናብን ከተማ ቺካጎ ክካየድ ተወጢኑ ዝነበረ በረራታት ድማ ከም ዝተሰረዘ ይግለጽ ኣሎ ኣብ ክፍላተ ሃገር ሚዙሪ ኦክላሃማን ኣርካንሳስን ብተመሳሳሊ እቲ ህቦቡላ ብዘስዓቦ ሓደጋታት ኣብ ልዕሊ ንዋትን ኣከባብን ዕንወት ከም ዝወረደ ንመግለጺ ሰብ መዝተን ክፍላተ ሃገር ብምጥቃስ ማዕከናት ዜና ኣጋዊሐን ኣብ ዝመጽእ መዓልታት ውርጪ ዝዓብለሎ ብርቱዕን ዝሑልን ንፋስ ከስዕብ ከም ዝኽእል ዝእምት ትንቢት ኩነታት ኣየር ብምህላው ሰብ መዚ ምክትታል ሜትሮሎጂ ኣሜሪካ ዜጋታት ኣብ ምንቅስቃሳቶም ጥንቃቐ ክገብሩ እዮም ዝጽውዑ ዘለዉ ዜና ንምዛማር እሳቱ መኮንን ሓበሬታን ጎስጓስን ሚኒስትሪ ምክልኻል ዘዳለዎ ምርኢት ቅብኣን ቅርጻን ተኸፊቶም ኣብ ንዞባ በሪኽ ዝተተኽለ ኣግራብ 9 ሚእታዊት ጸዲቖም አልሸባብ ኣብ መምሕዳር ከባቢ ጋሪሳ ናይ ኬንያ ብዘካየዶ መጥቃዕቲ 3 መምሃራን ክቕተሉን ከለዉ መደበር ፖሊስ ተቓጺሎም ኣብ ኣሜሪካ ብዝተኸስተ ብብርቱዕ ንፋስን ዝናብን ዝተሰነየ ህቦቡላ ብውሕዱ 11 ሰባት ሞይቶም ዜና ተፈጺሙ